صحیفه تاجیکان در آینه تاریخ از روی اثر پیشوای ملت محترم امام علی رحمان تهیه می گردد. تاریخ را برای آن می آموزیم که از سرگذشت پر افتخار و عبرت آموز نیاگان آگاه شویم، سبق گیریم و این دانش‌ها را در ترتیب دادن نقشه معینی رشد امروز و فردای دولت و ملت کاربست نماییم. ادامه صحیفه تاجیکان در آینه تاریخ. باب 4: سلسله تورانیان و احیای دولتداری و تمدن آریایی. دولت پارت یا خود پرفیا در همسایه کشور دولت یونانی اساسی باختر و کناره‌های سوغد و فرغانه قامت افراخته در طول بیشتر از 5 عصر یکی از تواناترین دولت‌های عهد قدیم بود که با احیای تمدن آریایی و رشد و نموی من بعد آن مساعدت نموده است. پارت‌ها از عهد قدیم در سرزمین اجدادی خیش پرفیا زندگی می‌کردند که نام قلمرو آنها از عصر 7 پیش از میلاد معلوم است. موافق عقیده عالمان زبانشناس، زبان پارتی به گروه زبان‌های آریایی داخل شده به زبان مادی قرابت داشت که پایانتر آید بر رسم الخط، زبان و میراث ادبی عهد دولتداری پارت‌ها توقف خواهیم کرد. باری نخست درباره پرفیا در سالنامه‌های آشوری عصر 7 تا میلاد معلومات دادند. دیرتر هنگام قوت گرفتن دولت ماد در عهد پادشاهی کیکسر و نیاگان او پرفیا و گیرکنیا به هیئت این دولت توانا که با آشور و بابل رقابت داشت متحد می‌گردد. باشندگان پرفیا اصلاً قوم‌های آریایی بوده. موافق تعبیر اکادمیک دیاکنوف و ایرانشناس توانا ریچارد فری، اصطلاح‌های پرسا، پرسوا و پرساوا سه شکل کلمه‌های هم معنی است که از ریشه زبان قدیمی ایرانی آریایی برآمده معنای کنار، پهلو را دارند. چنان که می‌بینیم تاپانیم پرسا به سه کشور منسوب است که هر کدام در حدود کناری دولت ماد قرار داشته. پرفیا، پرساوا در قسمت شرقی آن یعنی در کناره‌های جنوبی بحر خزر و قسمت شمالی سوغد و باختر واقع بوده است. هنگامی که کوروش کبیر به سر قدرت آمده در زمینه دولت ماد امپریای توانای هخامنشیان را بنیاد گذاشت، تقریباً از سال 546 پیش از میلاد برای مطیع نمودن پرفیا، گیرکنیا و لیدیا لشکر کشیده. سپس در طول 5 سال من بعد کوشش نمود که حدودهای مرغیان، خوارزم، سوغد، باختر و اینچنین سرزمین سکایی‌ها را به امپریای خود متحد سازد. همین طریق پرفیا به امپریای هخامنشیان داخل شده. کوروش کبیر نخستین والی این مضافات پسر عمکش ویشتاسپ را تعیین میکند که از روی تصنیفات گنیالوگی ریچارد فری او به شاخه دویم خاندان هخامنشی منسوب بوده، پدری دارای یک حساب میشد. ناگفته نماند که در کتیبه بیستون در قطار دیگر کشورهای تابع سلاله هخامنشیان نام پرفیا ذکر شده است که شورش مقابلان دارا را دستگیری نمودند. داراشاه گوید پرفیا و گرگان با مقابل من آشوب کردند و خود را از آن فراوارتی گفتند. ویشتاس پدر من در پرفیا بود. مردم از او روی گردانده آشوب برداشتند. پس از آن ویشتاس با لشکری که با او صادق بود رخت سفر بست. در ویشتاپوزت نام شهر در پرفیا در آنجا با پرفیانی ها جنگ کرد. اهورامزدا به من یاری داد. به خواهش اهورامزدا ویشتاس آن لشکری آشوب کرده را بسیار کشت. ویخنه از ماه ویخنه 24 روز گذشته بود که آنها جنگ کردند. شورش میدی ها و پرفیاگی ها به قول مورخ و محقق تاریخ میدیا الیف قریب 8 ماه ادامه یافته. حدودهای وسیع میدیا، ارمنیا، گیرکنیا و پرفیا را فرا گرفت و بعد شکست خوردن و دستگیر شدن فراورتی و با جزای مدهش کشته شدن او خاتمه یافت. به اندیشه ریچارد فری دو سرزمین آسیای مرکزی داریوش را همچون حاکم امپریا قبول نمی‌کردند. پرفیا و گیرکنیا یا همان طوری که در متن بابلی کتیبه گفته می شود مرگیانه. شورشگران فراورتش را که خود را شاه ماد خوانده بود از نسل کیکسر حاکم پیشین ماد قبل از هخامنشیان دستگیری کردند.
виштос падари дориюш ки сатрапи парфия буд шӯришгаронро саркӯб кард, вале мардуми маргиана ё мар дориюшро эътироф накарданд ва роҳбари онҳо фрада худро шоҳи маргиана эълон дошт. фрада аз тарафи сатрапи бохтар ба номи додаршӣ ки ӯ ҷонибдори дориюш буд саркӯб шуд. мардуми зиёде асир афтоданд ва фрада ва пайравони ӯ кушта шуданд. таърихи аҳди қадими портҳоро мухтасар намуда ба сари он бармегардем ки пуштибонӣ ва эҳёи тамаддуни ориёӣ бар дӯши давлати навхези порт ё худ парфия афтода, суннатҳои давлатдорӣ ва анъанаи деринаи ҳахоманишиён ба худ вориси арзанда пайдо намуд. ашкониёни порт ному насабашонро ба шоҳи ҳахоманишӣ ардашери дуки писари дорои ду буд нисбат дода, худро давомдиҳандаи қонунии сулолаи ҳахоманишиён ҳисоб мекарданд. ҳамчунин аз рӯи баъзе ривоятҳои мифологӣ ва фарзу тахмини абурайҳони берунӣ гӯё насаби ашкониён аз қаҳрамони асотири эрониён сиёвуш оғоз меёбад, вале дар аср ин фарзияҳо ба ҳақиқати таърихӣ рост намеоянд. ба қавли ҳасани пирниё, дар ваҷҳи баромади номи сулолаи ашкониён баъзе олимон ақида доранд ки маҳалли иқомати хонаводаи ашконӣ дар осок буд ва ин исм аз номи маҳалли мазкур омада осокро ба кӯчони ҳолия татбиқ мекунанд. бархе мегӯянд ки ашкониён худро аршак номиданд то насаби ин силсиларо ба ардашери дуввуми ҳахоманишӣ ки низ номаш аршак буда бирасонанд. саҳифаи тоҷикон дар оинаи таърих идома дорад.